C'est une journée vraiment formidable. J'espère que c'est une journée qui restera toujours gravée dans la mémoire de tous les berbères. هذا مش هكذا شي فجر عيني نقرجن مليح ان شاء الله. هذا شي صغير ديال يناير أما يناير ان شاء الله هذا يلسق واسي يناير دي سمكتا يتصف العوايدي ما زي غدوين سعدا نزيهنيا ما دي غورثا ما جاي غورثا ما ماشي ساكو شيلان يوبا غم زبالو بيسين اتصف ما غادي نضا شويه ضرن يناير شهر كاين يناير عمي صراحه تاكل عم شويه حوله ما شفاء بعد الزميلية ولا كل حد السنية وطلامي ديال الزنفية حس غادي تجي غادي السيجنال ديال التالية السيجنال ديال التالية هاد السواسي كتخلصو ديك الدنيا كتوحدو ما كتسميك طيب احسن مرة يتصفى احسن مرة يتصفى ملي كاين الزوج غدا يعطيك الصحة. Merci mon frère. أنا بدي نكمل الوالية. Obligé hein. Allez, bonne chance. الناس إلا غطاس بوين إذا بزاف ديالنا بوين الحال مسالمة الخالف الناس يمكن أزكنا هذه فاعل تساقير وكيف سير منا يبي تيبولو سكوس يناير يناير دونك ذاك ورنا باش نزولو سكوس تيبولو سكوس مسالمة ذا سكوس راه ديال وين الخير أنا نبليغا السي مازيغ قال لك هادشي نقول أنا قلت مازيغ وكنت مازيغ فتبغى توصف في ثمورتيس بالسلام الخير بالسلام الثجمف هي اليول بالسلام ديال تسواع المغنوك نغال وسي كاينين قويه كنا خاطر تيجي تجمع هكاك نعد مليلين يمدانا تمدل تيكتا تيلين في البوره تيلين في البوره سي بورت دو لاني وتعطي الغرا تسمى ولو فيلم اللي تسمحسن مي جو سوي لا بور مايلا يا اونكور كيلكو فلو مايلا دي بتيت كاستيون سوا في الكالندريي سوا في تمازيغ اون جينيرال سي اوسي مون رول en tant que responsable un des responsables de l'institution qui est chargé de la réhabilitation de la langue et de la culture amazigh donc مايلا السام كريس تسيين عقلي كاين عندها وثاني الملك مس بلاك امين حميد لبان بون مالا كويس على كريس تقسيين بون مالا كويس على كريس تقسيين نزيتي با لي باسوش لا ويس على تقسيين بون كوماسا كاينين هذا بون سمحي كان يدفك عيون السقسية ايوا كاع معليش زمرضي ديني ذي سكزاد الصح يوغرثن ذي شهر كين يناير يتنغال يتقرن نارو مرضاق نغا سكراف نغا الحبس كني كاوي ناس قرن ترداق اللي يقيم سمانة ونسفكين تاقول لا ونسفكين هذي سو ونسفكين ريان ديتو اسني تنغال ذي شهر كين يناير زمرضي ضحكون فلاس اكني خاصة كنا نغانت وزميرنا تقربن يسجل سيف كاربيا Bon, معليش c'est peut-être pas la conférence ماشي في يوغرثن معليش انا كذا ماشي سوا مع تصقوران في يوغرثن تصقوران في يوغرثن وران وين صالوس تيورا لا غير دو جوبا بين وين تيغران مي ومن بعد سميت لنا يبقى الوقت وكن ولاد الكونيه وخاطر هو مزمنا تصقوران مزروي يوثن يفرض يوم ودليس الليبر في يوثن اسمه لي ديرنيي جور دو جيغورتا توليانو و لي ديرنيي جور دو جيغورتا توليانو ماكير الحبس عندها يرن كدنيا سي كاشو عندها كسف تروح جيغورتا لشهر يناير شهر يناير 106 d'accord 106 avant Jésus-Christ et ça va 105 avant Jésus-Christ ça va la forme que Jugurta اسميو إثيزنز أوروباليس بوخوس يمين زرع يوغرثن يخدم
يخدم الكراث مجال الرومان يربح لي كرون جينيرو يغلب لي كرون جينيرو رومان يرسم لو جينيرال لو بلو دور المقارن البينوس يغلب يثم ايرنا غنقصروا ذاك لي ميليتير berbères de l'Occitanie, ils n'étaient pas des militaires de carrière. ماشي دي سادسين اسكواس كامل ولي يخدم الانسان يسون فورمي بور سا. جينيرالمون دي فلاحين كل يوم كويلينس ما رايسون ما تكركنا كاين une révolte يثبت دي جماعه يولوا مخرن الانسان اثبت دي جماعه غادي يغال ديسيرفيس finalement avec les moyens يسعان واستعواز واسجنوي كل يوم في ça. Donc avec ces moyens rudimentaires avec des militaires non formés Jugurtha يصاوبوا كنا ديال البحر les grands généraux romains. على ملي سمير لينا نهضر كنت كل كنيسة الثقافة كنت تجرى سميت لنا ثقافة ضعيف لا يسكت السن يسمى ثقافة شديدة خاطر الصحافة باش نتقاباش التجارة مي سكوي فيكس دونك le Vorsa, Bocuse, Exenzen, dans le bois du Jugurtha, dans Exenzen Jugurtha, et donc Smith Exenzen, donc ils sont allés à Rome, Bonti Berlin à Rome, rentrent dans un cachot, Tullianum, Smith le cachot mien, Gentlina, Cathora il est visitable, et Rome, Gentlina, Khirab Moussal, les chiens, on y soit effectivement, donc maintenant, تمازغ فوسانين كورا نيوغوثان إلا الرومون والعمارة يفقد بوسقامون نيكتموزها مازال ساعة كذا زيكزومبلير ما توصل هذا يسي كين كان يدفكني ليكزومبلير لا الشاعة يا أخي الشاعة هذا الصوت يدفك ليكزومبلير تغرض تسوي تم دور يوغوثان أم كيولاد وسانين كورا أم كيف نساعد داخل الكاشونير دوليان الماء بون نذكر باللي الوذا كيتولي باللي لا كيف ولا تكون القبائل كاين لنا يمكن لازم راس الدنيا باللي هنايا une fête très répandue à travers toutes les régions d'Algérie elle est considérée comme une célébration comme le Maroc, la Tunisie. Bon, mais d'abord par exemple ديال الجزائر كاين كما صان depuis 1968, Agra Mazira, l'Académie berbère. Pourquoi a été résolu Agra Mazira. parce que دمزروين نوم القاي سي فراه هضره فينا راه في غرام اين لان لو ميت اين لان لا رياليتي معليش دابا انا نسكنك رابيدمون باسكو même les mythes les واجد les mythes dans les légendes asatère même qui gagne les واجد Zalamo par exemple la fondation de Rome elle s'est basée sur une légende. La fondation de Rome en 476 avant Jésus-Christ, c'est Rome. L'un Romulus ou Romulus. Romulus ou Romulus. Et regarde les sons dans la couche de la même l'image elle a répondu un site de Romulus ou Romulus. Son bref ومن بعد وقال لك ولاد فرارك يديسبدل روم كي من بعد devenu l'empire romain. Donc même le connaissez Mazara on a quoi des mythes. C'est des mythes fondateurs qui deviennent des mythes structurants. Donc des histoires il y a ce qui est mythe, il y a ce qui est réalité. Ce qui est réalité, c'est que c'est une réalité historique avérée. En 950 avant Jésus-Christ, Chachna يثبت تجد في 22 في مزيغان في مصر. Il a fondé la 22e.
disciplines. بالنسبه لك كشكرا خاص surtout les informations كذا كفي هنايا فين كنت تسفيدين دي زيكليون هيا ان شاء الله دينا اثنين من الرزات سكا من الذي نختار سواطاس وين يعمل تمازيغ ان شاء الله سكويسيتي بدون ويكادي مازال لي زيكليون يناير فيتين يناير وسيس ان شاء الله ما تسمعنا من بعد وكشكراطاس وساعة سي كان même si j'ai raté une partie un peu de la conférence على حساب يناير باساجي مزيغ مسار même si on sait voilà les preuves اللي cherchنا يولي comme pharaon il a revendiqué l'identité berbère au niveau de l'Égypte puisque tu as acquis directeur au niveau du commissariat votre tâche c'est beaucoup plus le patrimoine et ce qu'il incroyable dans le patrimoine c'est-à-dire dans l'archéologie égyptienne qui peuvent servir et qui peuvent dire que les berbères ont vécu ils sont en Égypte. C'est ma mémoire est bonne. مولود معمرية يخدم تبع ليكيد تصلح ويدير ريشيرش يخدم في مزيغ معمرية لا ترانسكريبسيون هيستوار يوفى بلي مزيغ لأني مازال يكرا لي تريبيو يكرا لي زيتني كما لي كتشاد تمازيغ معمرية d'ailleurs la Chine était cuisinée avec lesquels il a enrichi la langue perdue. Si c'est-à-dire est-ce que le Mali est dans les preuves du passage du royaume, c'est-à-dire est-ce que le royaume berbère est écrit en Sinissa, est-ce qu'il s'est rendu jusqu'à ces frontières والحاجة النظام surtout يعني يناير est-ce que là on a une seule ethnie berbérophone c'est-à-dire يمازيغون يعكلون اللي دشوين ضمطين ما زالت depuis toujours تبان حسابها كيف تبان تصور عليا والكرة ضمغار ويغاري واريا تسكسي شويه الوسواتيين لا يفينا 1964 نغلق سنة qui se rapproche de 1963. تدبير وكلان رسوم 43 سنتين لتزوار المطار pour organiser la journée guinéenne. Je pense que c'est lié à les examens. qui était pratiquement abandonné. L'île était abandonnée. L'île des Gourelles, des Timinois, la région Timinois.